قول. ارحل يا مرسي وارحم هذه الأمة، ارحم هذه الأمة الإسلامية. ارحل يا مرسي هذه الأمة الإسلامية، فأنت لا تفقه شيء في أي شيء. شوية الدين اللي انت حفظتهم حفظتهم في السجن، ما حفظتهمش على الأرض. حفظتش الدين. حفظ القرآن ليس إلا في الصدور. حفظ الدين في الصدور وليس في السطور. الله أكبر، الله أكبر. كلامي صادق فعلي. انصر الحق يا رب، انصر الحق يا رب. الله أكبر على كل ظالم، الله أكبر على كل ظالم، الله أكبر على كل ظالم، الله أكبر على كل من طغى وبغى. تكبر. اللهم انصر الثورة يا رب. اللهم انصر الثورة، اللهم انصر ثورتنا يا رب. اللهم انصر ثورتنا يا رب. اللهم انصرنا. اللهم اهزم الإخوان. آمين يا اللهم رب. زلزل الأرض من تحت أقدامهم. آمين يا رب اللهم العالمين. رمل نساءهم. آمين يا رب اللهم العالمين. رمل نساءهم. آمين يا رب اللهم العالمين. رمل نساءهم آمين يا رب. وشتت جمعهم. آمين يا رب. اللهم رمل نساءهم آمين يا رب. وشتت جمعهم. آمين يا رب يا العالمين. الله، آمين يا رب عليك العالمين. بالإخوان فإنهم لا يعجزونك. عليك بالإخوان يا الله فإنهم لا يعجزونك. يا الله عليك بهم، لا تذر على الأرض، لا تذر على الأرض منهم أحدا يا الله. يا الله، يا الله، يا الله، يا الله. آمين يا رب. أشهد أن لا إله إلا الله، أشهد أن محمدا رسول الله صلى الله عليه وسلم. عليها نحيا وعليها نموت وعليها وبها نبعث إن شاء الله، وعليها نلقى الله عز وجل يوم العرض عليه. فمن كان آخر كلامه على الدنيا لا إله إلا الله محمد رسول الله دخل الجنة. آمين يا رب العالمين.